محبت فقير تنهنجا اڱڻ ڪشمير. جن جلاٽي پنجيراٽي چڪر مڪر مڪراٽي ٽنڊو ڄام ڪر سلام خليفا. حق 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 محبت فقير تنهنجا اڱڻ ڪشمير. اسان جي مريدياڻي مائي رحيمه اڄڪلهه حاضري ڪانه ٿي ڀري. فقير سائين اسان جي فقيرياڻي فشريء ۾ ڦاسي پئي آ. ته پوء موڪليان ٿو پنهنجي جنن کي انهن جي جان ڇڏائڻ جي لاء. مرشد، غيبات کي نه موڪلجان، گوليون ٿيون هلن گوليون. جيڪڏهن ڪنهن جن کي گوليون لڳي ويون ته تنهنجون جنڙيون بيواهه ٿي وينديون. خليفا! حق! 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 هن گستاخ جي زبان کي لغام ڏي ته ڪٿي منهنجا جن هن کي چيري ۽ ڦاڙي نه ڇڏين، جيئن اڄوڪا ٻار ڪٽيل لغڙ کي ڦاڙيندا آهن. اڙي بيوقوف! جيڪو جن مري پيو ته ان جي پوڙهيء کي جن ڪم سپورٽ ڪارڊ ملندو. اهو وري ڪهڙو آ ڪارڊ جن ڪم سپورٽ. جيئن هتي غريب ماين کي انڪم سپورٽ ڪارڊ ملندا آهن، ايئن بيواهه جنڙين کي فقير پنهنجي فنڊ مان ڪارڊ ڏيندو آ جن ڪم سپورٽ. اهي وري ڪهڙي بئنڪ مان پئسا ڪڍرائينديون آهن يا گهر ويٺي جن ڪم سپورٽ وارا پئسا ملندا آهن. منهنجي جنن جي لاء بئنڪون کليل آهن، هوت بئنڪ، جن بئنڪ آف جوهي، خريبت بئنڪ آف خيرپور. منهنجا جن منهنجي لاء جان پنهنجي جوکم ۾ وجهن ٿا. مون کي به انهن جي لاء جدوجهد ته ڪرڻي پوندي نه. جن جي لاٽي پنجي لاٽي چڪر مڪر مڪراٽي ٽنڊو ڄام گهر سلام.